کاٹن دی بولی 350 روپے تے پہنچ چکی ہے۔ اے ہلکا ہے پیا۔ سیب تساں ݙیکھ چکے وے، ایں پیٹی دی بولی چاچا جی، 350 روپے تے پہنچ چکے۔ اے سارے خریدار ہن۔ وہ اڳے رہنے دو۔ نہیں، نہیں، اے والے ڈبے لائیے بھائی۔ اے جی ویور تے 350 روپے دا وک چکے۔ السلام علیکم، میں ہاں محمد عثمان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ احسان ہے ہوں رب دی ذات دا کہ میں ٹھیک ہاں اور اللہ پاک کولوں امید ہے کہ انشاءاللہ العزیز تساں وی جتھاں ہوسو ٹھیک ہوسو، خوش ہوسو، آباد ہوسو۔ ویور the اڄ ہاں میں ملتان منڈی فروٹ لائن وچ، لیکن اڄ the routine دے وچ جیڑھا ہے ویور، سب توں پہلی ڳالھ تے ہے کہ اڄ گرمی ٻہوں شدت نال ہے پئی۔ ہݨے نال تساں ݙیہدے پئے ہو میرے چہرے تے پسینہ ہے پیا۔ تے ویور the تھی سڳدے اڄ ݙیہدے ہیں کہ مال the condition وچ وی گرمی آئی ہے یا تیزی آئی ہے۔ ویڈیو شروع کریندے ہیں، لیکن ایں توں پہلے تساں میرے کوں کر گھنݨے سبسکرائب تاکہ میری ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک ضرور پہنچدی رہے۔ اسی طرح اساں جامن والے کول پہنچ چکے سے۔ انہاں دے کول ݙو ترے قسم دیاں ورائٹیاں تساں ݙیہدے پئے ہو، بریک وی ہے، موٹا وی ہے، تے اے مزید حالی چھانٹی وی کریندے پن۔ تے اے تساں ݙیہدے پئے ہو جی، اے خرید وی کریندے پن لوگ جیڑھے خریدار ہن۔ اڄ جیڑھا ہے انہاں کولوں وی ریٹ پچھدے ہیں تے مالک کولوں وی پچھدے ہیں کہ اڄ the rate کیا ہے پیا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ اچھا سر، یہ بتائیں کیا ریٹ بیچ رہے ہیں آج یہ جامن؟ یہ 250 روپے کلو ہے جی۔ یہ 250 روپے کلو ہے اور یہ 350 روپے کلو ہے۔ ویور دے تساں سݨ چکے ہوئے کہ اڄ the rate کہ وی آئی پی جیڑھا ہے صاف ستھرا موٹا، ایندا 350 روپے ہے اور اوندے کول جیڑھا تھوڑا نارمل ہے اوندا 250 روپے ریٹ ہے۔ ݙیہدے پئے ہو ماشاءاللہ وی آئی پی انار اور ایندے وچ وی مختلف کوالٹیاں ہن پیا، ہلکا ڈاؤن، اور اے تساں ݙیہدے پئے ہو جی مٹھا صاف ستھرا، ایندے وچ وی ݙو قسم دیاں کوالٹیاں ہن، لیکن اے پچھدے ہیں بھئی اڄ the rate کیا ہے پیا۔ السلام علیکم بھائی جان، لالے کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ اچھا اے ݙسو کہ اڄ اے مٹھے the rate کیا ہے پیا ایندا؟ اے 300 روپے، او 500 روپے۔ اچھا اے جیڑھا انار پیا اپݨے کول اے؟ 1200 روپے دھڑی، 1000 روپے دھڑی۔ اچھا ویور تے تساں سݨدے پئے ہو کہ اڄ the rate ایندا 1200 روپے ہے اور ایندا ریٹ جیڑھا ہے 1000 روپے ہے پیا۔ اے جی اساں گرمے والے کول پہنچ چکے ہیں، تساں ݙیہدے پئے ہو ماشاءاللہ صاف ستھرا سوہݨا، لیکن ایندے چ وی ݙو کوالٹیاں نظر آندے پئن، ہک اے جیڑھا پھکا ہلکا کلر ہے پیا اور اے ایندا تیز ہے پیا۔ پچھدے ہیں اڄ the rate کیا ہے۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا سر، اے کیا ریٹ وچیندے پئے ہو اے والا؟ یہ بھائی جان سستا ہے، 4000 روپے مݨ ہے، 100 روپے کلو ہے۔ 100 روپے کلو ہے، 4000 روپے مݨ ہے۔ اور اے جیڑھا اے ݙوجھا ہلکا کلر پیا تھیا، اے پھکا جیہا نظر آندا پیا۔ ہلکا جیڑھا کلر ہے، وہ 120 روپے کلو ہے۔ 120 روپے کلو ہے؟ ہاں، 4800 روپے مݨ ہے۔ 4800 روپے مݨ ہے۔ اچھا، اے مٹھے دی اوندی گارنٹی ہے۔ ویور دے تساں سݨ چکے ہوئے کہ ایندے مٹھے دی گارنٹی ہے تے ایندی گارنٹی کائنی، لیکن اے 4000 روپے مݨ ہے اور اوندا ریٹ 4800 روپے مݨ ہے پیا۔ ݙیکھ چکے ہوئے کہ آلو بخارے والی اساں آڑت تے پہنچ چکے ہیں تے اڄ the rate confirm کرینے کہ کیا ہے پیا۔ اڄ او لکڑ والی پیٹی تاں کوئی نہیں، لیکن اے گتے والی پیٹی تساں ݙیہدے پئے ہو، لکڑ والی پیٹی اڄ کوئی نہیں۔ تے اے پچھدے ہیں اڄ the rate کیا ہے۔ السلام علیکم انکل جی۔ وعلیکم السلام جناب۔ انکل جی ٹھیک ہو؟ اللہ کا بڑا کرم۔ اچھا یہ بتائیں، یہ کیا ریٹ بیچ رہے ہیں آج یہ جو چھوٹا گفٹ پیک ہے؟ یہ گفٹ پیک بیچ رہے ہیں 200 روپے کا۔ 200 روپے کا۔ اور یہ جو پڑا ہے پیٹی؟ 600 روپے کی۔ 600 روپے کی۔ اور اس میں وزن کتنا ہے؟ وزن 5 کلو ہے۔ اور 600 روپے کی دے رہے ہیں۔ اور اس میں وزن کتنا ہے؟ اس کا 1.5 کلو ہے۔ وزن 1.5 کلو ہے۔ ویور تساں سݨ چکے ہوئے کہ ایندا وزن 1.5 کلو ہے، تے وی آئی پی ہے، گفٹ پیک ہے، اور وزن اے 200 روپے دا ہے۔ تے اے 600 روپے دا ہی وے پیٹی، لیکن ایندے وزن میکسیمم 5 کلو ہے پیا، 120 روپے پر کے جی ہے پیا۔ ویلا منڈا آ گیا برو۔ سیب دی بولی تھیندی پئی ہے۔ اے تھوڑے جیہے میڈیم کلاس ہے پیا۔ 330، 40، 50، ہے نا تیرے 350، 350۔ اے سیب تساں ݙیکھ چکے ہوئے، ایں پیٹی دی بولی چاچا جی، 350 روپے تے پہنچ چکے۔ 350۔ اے سارے خریدار ہن۔ برو، اڳے رہنے دو۔ نہیں، نہیں، اے والے ڈبے لائیے بھائی۔ اے جی ویور دے 350 روپے دا وک چکے۔ تے اے ہݨ اوں توں علاوہ ݙوجھے کارٹن دی بولی تھیندی پئی ہے، لیکن اوندا وزن جیڑھا ہے، بھائی، اس کا وزن کتنا تھا پیٹی کا؟ 12 کلو۔ 12 کلو ویور، وزن ہے 350 روپے دا۔ ریٹ the rate 925 روپے دی بولی پہنچ چکی ہے۔ امب تساں ݙیہدے پئے ہو، ماشاءاللہ صاف ستھرا سوہݨا ہے پیا۔ 1000 روپیہ، 1000 روپیہ، 1000 روپیہ۔ اے سارے خریدار ہن پئے۔ 1500، 1500، 1500، 1500، 1500 روپیہ، اللہ روٹی آئی بابا۔ چاچو جان، ایندے وزن کتنا ہے پیا؟ ایندا وزن 22 کلو۔ 22 کلو۔ ویور تے تساں سݨ چکے وے کہ ایں کریٹ دے وچ جیڑھا امب دا وزن ہے، او 22 کلو ہے پیا تے اے 1500 روپے دا وکسی۔ اے جی تساں ݙیہدے پئے ہو کہ اساں کیلے والی آڑت تے پہنچ چکے ہیں۔ کیلا جیڑھا ہے او ماشاءاللہ صاف ستھرا اور سوہݨا ہے پیا تے اڄ the rate جیڑھا ہے پچھدے ہیں، کل دا بالکل ڈاؤن ہوئی پیا، لیکن اڄ دا پچھدے ہیں کہ کیا ہے پیا۔ السلام علیکم بھائی۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اچھا، یہ بتائیں، یہ کتنے کا لنگر دے رہے ہیں یہ والا؟ بھائی، 600 روپے کا ہے۔ 600 روپے کا دے رہے ہیں۔ اور بس اس میں کتنے درجن ہیں؟ پانچ درجن ہے۔ جی؟ 5 درجن۔ 5 درجن ہے۔ ویور دوستو، تساں سݨ چکے وے کہ اے 600 روپے دا ہے پیا لنگر اور ایندے وچ میکسیمم 5 درجن ہے۔ کیلے the rate اڄ والا اپ ہے پیا، تیز ہے پیا، مطلب 120 روپے درجن تہاکوں اتھائیں کے پوندے۔ اے ویور تساں ݙیہدے پئے ہو سیب، ماشاءاللہ وی آئی پی، صاف ستھرا سوہݨا۔ تے اساں سیب والی آڑت تے پہنچ چکے ہیں۔ اتھاں کے خوبانی وی ہے، سیب وی ہے، نویں پیٹی کھلیندے پئے ہن۔ اڄ the rate انہاں کول پچھدے ہیں کہ کیا ہے پیا۔ اے ݙیہدے پئے ہو ماشاءاللہ صاف ستھرا سوہݨا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ کا کرم۔ اچھا سر، یہ بتائیں کیا ریٹ بیچ رہے ہیں آج یہ پیٹی؟ یہ پیٹی بیچ رہے ہیں 1600 روپے کی۔ 1600 روپے کی۔ اور وزن اس میں کتنا ہے؟ وزن اس میں ہے تقریباً 14 کلو۔ 14 کلو۔ یہ گاجر سیب ہے۔ اچھا، گاجا سیب ہے۔ گاجا۔ ویور دوستو، تساں سݨ چکے وے کہ اڄ the rate ایندا جیڑھا ہے 1600 روپے، وزن میکسیمم ایندے 14 کلو ہوندے پیا۔ سیب تساں ݙیکھ چکے وے کہ صاف ستھرا اور سوہݨا ہے۔ اے ݙیہدے پئے ہو امب، وزن میکسیمم ایندا 8، 9 توں 10 کلو۔ 90، 610۔ اے 600 تے پہنچ گئے۔ 610 میں۔ 610 روپے دی اے پیٹی وک چکی ہے جی۔ ویور دوستو، تساں ݙیہدے پئے ہو کھجور اور ایندے ترے توں چار کوالٹیاں ہن پیاں، ݙیہدے پئے ہو ترے توں چار کوالٹی اتھاں موجود ہن پیاں۔ پچھدے ہیں بھئی اڄ the rate کیا ہے۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام۔ چاچو جان، اے کیا ریٹ ہے اڄ کربلائی؟ 1300 روپے دھڑی۔ اور اے جیڑھی نظر آندی پئی ہے سامݨے؟ 1200۔ اور اے بلیک والی کالی؟ اے وی 1200۔ اور اے نال والی؟ 900۔ اے 900 روپے۔ ویور دوستو، تساں ریٹ سݨ چکے وے کہ اڄ دھڑی the rate کل دی نسبت ڈاؤن ہے پیا۔ اے جی اساں چونسے والی آڑت تے پہنچ چکے ہیں، بلکہ اساں پہنچ تاں فالسے والی آڑت تے چکے ہیں، جتھاں کہ ہمیشہ اے بھائی فالسہ وچیندا ہئی تے فالسے the rate ݙیندا ہئی، لیکن انہاں نے ہݨ فالسہ اوور ٹائم تھی ڳئے فالسے دا، تے انہاں نے جیڑھا نا ہݨ اے امب دا کم شروع کر ݙتے تے انہاں کول پچھدے ہیں، انہاں کول چونسے the rate کیا ہے پیا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا یہ بتائیں، یہ چونسا کیا ریٹ بیچ رہے ہیں بھائی؟ یہ 850۔ 850 کی پیٹی ہے۔ ویور، اڄ the rate جیڑھا ہے تساں ݙیہدے پئے ہو 850 روپے، اور چونسا ماشاءاللہ صاف ستھرا سوہݨا نظر آندا پیا۔ اے ویور تساں ݙیہدے پئے ہو خوبانی، ایندے وچ وی ݙو توں ترے کوالٹیاں موجود ہن پیاں۔ اے ہک جیڑھا ہے نا ذرا موٹی اور ݙوجھی اے لال کلر دی نظر آندی پئی۔ پچھدے ہیں اڄ the rate کیا ہے۔ السلام علیکم بھائی جان۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا یہ بتائیں، یہ کیا ریٹ بیچ رہے ہیں آج یہ خوبانی؟ 950 روپے کی۔ اور وزن کتنا ہے اس میں؟ اس میں ہوتا ہے 5-6 کلو۔ 5 سے 6 کلو۔ ویور دوستو، تساں سݨ چکے وے 950 روپے دی اور وزن میکسیمم 5 توں 6 کلو۔ اور اس کا ریٹ کیا ہے بھائی؟ 1050۔ 1050، یہ اس سے اچھی کوالٹی ہے۔ اچھا، اور اس میں وزن کتنا ہے؟ وزن سیم ہے۔ ویور دوستو، وزن سیم ہے، 5 توں 6 کلو اور اے 1050 روپے دی، 100 روپے دا فرق ہے۔ ایں خوبانی تے ایندے وچ صرف میکسیمم 100 روپے دا فرق ہے۔ اے ہے ساݙے کول ملتان منڈی فروٹ لائن دی روٹین، جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ امید کرینے ہیں تہاکوں اے پسند آسی۔ ایکوں لائک اور شیئر کرݨا بالکل نہیں بھولݨا۔ تے ویورز، اڄ دی تساں روٹین ݙیکھ چکے وے کہ پہلے کل دی نسبت جیڑھا ہے اڄ مال مہنگا ہے پیا، تھوڑا تیز ہے پیا۔ تاں ظاہر ہے کہ جیویں کنڈیشن ہوندی ہے منڈی دی، مطلب مال زیادہ آ ویندے تاں سستا تھی ویندے، گھٹ آندے تاں مہنگا تھی ویندے۔ ویورز، اے ڈیلی وائز روٹین ہوندی ہے بھائی۔ خیر، ایندے نال سب کوں چلݨا پوندے۔ تے ویورز، ہݨ میکوں تساں ݙیسو اجازت، اپݨا بہت سارا خیال رکھیسو، میکوں دعاواں یاد رکھیسو۔ فی امان اللہ، اللہ حافظ۔